غوثپور ڀرسان ٽي هفتا اڳ هٿياربندن هٿان اغوا ٿيل ڳوٺ غلام قادر شيخ رهواسي پورهيت رحيم بخش شيخ کي ضلعي ڪشمور ڪنڌڪوٽ پوليس بازياب نه ڪرائي سگهي. وارثن مرد توڙي عورتن پاڪ ڪتاب هٿن ۾ کڻي مغوي جي بازيابي جو مطالبو ڪندي S S P Kashmore Kandhkot ۽ ٻين وس وارن کي اپيل ڪئي ته اسان جي نوجوان کي اغوا ٿئي ٽي هفتا گذري ويا آهن نوجوان کي بازياب ڪرائي اسان سان انصاف ڪيو وڃي. هر وقت آگاهه رهڻ لاء ڏسندا رهو جي ٽي اين ويب نيوز. منهنجو پٽ وٺي آيو مان عرض ڪيان ٿي قرآن شريف کڻي ايس پي صاحب کي ته مان کي رحيم بخش موٽائي ڏن ابا اڄ پنجون ڏينهن آ مان کي ڪو پتو ئي ناهي ڪجهه نه ٿيو آ اڃا هن مهل تائين ڪجهه نه ٿيو آ. رحيم بخش مان عرض ڪيان ٿي ايس پي صاحب کي ته مان کي پنهنجو پٽ رحيم بخش موٽائي ڏي. هن مهل تائين ڪجهه نه ٿيو آهي. مان هي قرآن پاڪ کڻي قرآن.